markii oo qoriga laga qaaday oo maslaxo waa soomanahay horta inaan dambaabo ma rabo laakiin markii qoriga lagaaga qaaday waxaa isiri meesha adiga maa joogtid sababtoo maslaxa gabar qurux badan weeye caabud waaqan ka tuuri lahaa waxaas waa caadi dee aniga qof nool horta noloshiis kama xumi qofna madaxee hadduu ku camba maanta uu nool yahay aniga maqof maanta gabar soomaaliyeed hadday madaxii ku cambaxdo ama ay noosha ama horumar ay gaarto aniga kama xumo faad laakiin gabadhaas qoriga lagaaga qaaday adiga lagaama qaadin qori sheeg ninka ragga waa kii soo maray jab saxda badhaan bal ninkan u fiirsada subxaana allah labadan gabdhood waa isku dhegan yihiin qaarka sare sida aad arkaysaan waa laba qof bimacnaa ilaahay abuurtiisa halkaa raqabada ah bismillah asalaamu allaahi calaykum waraxmatuhu wabarakaatu asxaabta sharafta leh qiimiga badan qaayaha badan waa mar kale muuqaal cusub bartan aad iga dheehanaysaan waa bartiinii waa barteenii waa bartan kulmi jirnay waa la kaamili baro aad iyo aad buu mahadsantihi kusoo dhawaada meel laydinka jecel yahay walaalaha qalbiga sii sheer garay barnaamijka asxaabta la wadaaga channelka subscribe inoo saara saligii nebiga suubanaheena sallallahu calayhi wasalam ha hilmaaminin waqsala hadday idin tahay soo tukada waa yahay intaa kadib cajaayib ilaahay abuurtiisu yaababkeeday leedahay ninkan wuxuu u bareeray laba qof laba gabdhood cajaayib buu u bareeray adduunka oo dhan baa la yaaban waa lala yaaban yahay dadka uu ka dhasheenay waxay u qaateen waxay u qoreen inuu yahay haliyey inuu yahay xariir axmed iyo axmed budul xaajo adag baa dhex martay jawaabayna isa siinaya jannadii ilaahay baa la tuugsanayaa balse jiiman kala loo maray haahay jarar kalena waa layska xooray qofba fikir jaadah buu la yimi intaas haddaan kuwaasna uga gudubno waan idin sii dayn doonaa idinla waad yaabi doontaan waxa cajiib ah ninkii la oran jiray catoosh yare waxa helay nin uusan garanayn ma garanayn sida ka muuqata sababtoo ah hadduu garanayo marka ugu horeysaba hadallada lagu maago wuu arkaa inuu maagayo jaajaale ku jaajaalaynayo macnaha jaajaale waxa qof macnaha aan hadallada ka fiirsanayn oo sidii doona u oranaya laakiin isagu ma garanayo hadduu garanayo malyuun rooble isla markaba waa soo qaban lahaa laakiin ma fahmayo catooshire marka koowaad waxaynu ku bilaabaynaa heestan ay isugu jawaabayaan xariir axmed iyo axmed budul bal ina daawada sida ka muuqata hees waa kaftan
لكن لما جيب الصوماليات أما لما قبيل الصوماليات وصاقب صدي حرير أحمد إله الله بدأت شنة جيبي أنت كلام ماله أدري أنت كلام ماله أدري بقى ماله أنت كلام أدري بقى لا بدأ صاقب صدي لكن بظل مركو كذبة تجي ويروى الصومالي حقيقة حارتي أوي إله الصومالي إسلام كي يهرنني الدنيا إيو ضد كي مسلمين تأهانا حق أولي حرير أحمد كذال بقصو كرار قاتل سوى بابور وطا يا مركلة مركلة إيو صومالي أنو صومالي مكرا قيب النوائري وإي هاي إن يرى وحي إسكاء هايد كفتن إيا قراحاء وحين أقود بينابل عطوشيرة إيو وحاكو دعي عطوشيرة لكن عطوشيرة أنا أدو عقلي بدن ورياء هذا اللي أنا نقول قادي كرين فهمي كرنا قفك وحقوك هالله لكن لبك هايستي وحقوها هال لبقو كلية مليون روبلة أضيق هذي هوري موسم قرنين إلى داود مركي أقرق لها قادي أو مسلحة وصومانا هورتين أنت بقى مرهو لكن مركي أقرق لها قادي وحايسيري ماشي هذيك ما تشوكت سببتها مسلحة كبار قروح بضان وهي عابد واقع كتوري لها وحاس عادي أنا قفص خف مول هرت مولوشيس كمحمي قفنا مدحي عدو قو عام بأمانت و نولي هاي أنا ما مدحي عام بأمانت كسو على دو قف ما أنت قوير صومالي تدي مدحي قو عام بحضة أما أي نوشا أما هرمر إي قارت أنا كمحمي مفاد لكن قبل أسقني على أي قادة أديقى أقع مقادة قري شاك ننك رقع واكي صومالي جب سحب ننك رقع واكي دول خاطر ننك رقع واوحي صوت دافوا ننك آكي الشلوي كسعب نن رقع واح أرسو واح نفرو مركز مركز ماشي دور عطوش وانا كوي دينايا واحي رقع كوي دين عطوش واحي لابا نن ناق ويليجيس أرسو ايا روحو روا إنو ناق تاقا شاكي أرت أدم سوق برفتوا عدوش واحد رقم يجوا سوق برفتوا أنيقا أنيقا سوق برفتوا أنا قبا هذا نواقبا ما شاء الله ما شاء الله يا إيجي مقصلي لينا هذا ناق خب ما أنيقا حسن مقصلي أنا حاسب لي ما شاء الله أنيقا بينكو شاكي مايو قارئ مركل جاية قاضي فيري قارئ مركل جاية قاضي مصلحة فيري تكاكرا عدوش أكون ما يدقي صرت أنك إسفهم مركي أو قارئ جاية قاضي أو مصلحة والصومنا هورتين عند باب مرة لكن مركي قارئ جاية قاضي وحاسير ماشي هذيك ما تشوكت سببتها مصلحة كبار قروح بضم وهي عبد واقع كتور لها أني أو قرما لو يقاضي قرما لو ما قاضينا ترتيبك التقانا مقلها ما يمرك ولا والله حير مسكينك فعلى صوع فيري فعلى صوع فيري وحبا لو الشيقايا ما قاتلك أهلا يسان قاتلك أهلا صوع أهلا أسكفت من أول ما يواصوا منها ما يعتوش سودو يالي سودو يالي سودو وادق عتوش وانا وكونا قنا يسوك ما يواصوا منها كما عمل لبتين أكوفك هذا مرة أولا أوش كيسي لا عطوش نفع عوا ورا عطوش صلا با نفع عوا عطوش صلا با عطوش أوك والله بلا عطوش وا عر يا إن عطوش وا عر سود قال يرينا عطوش حيري أنا جروب من مربي وده هاي إن أنا سيدا كم وقتا عطوش يري ما بفهم سنة بقى نين كان أرنم بوسن جرني لكن إسوع جرني aad buu garanayaa isagu sama garanayaa sababtoo ah qofba nambar buu leeyahay atooshire hadii uu maslaxo nambar uga dhigaayo oo ku xoqxoqayo oo ilaahay heer soo gaaray waa calaleen waa calaley waa calaley waa calaley wala soo waxba loo sheegay ilaa aan nambar la moogtay wuxuu ka baqayaa in loo sheegayo oo leeyahay million roble iyo wixii ay oran jirtay dhah in la leeyahay buu moodi
لكن عطوش مركو أركي إن نينكن إسلانتي هرائي كالتاقين وصوق عطقاضي وكلنا ما هو هاي وابا إساقا جنبييبا سيدك موقتا دادبا وحي كومنتيه وكو قريان عطوش يا مسلحو سوحو ليه ويكار ريستي لكن عطوش مسلحو ما إساقا سوعا بحيي مسيلا إساقا سوعا بحضي ماي قفة قفة اللو برتاها عطوشيري ولا سوعا بحيي حسن طوب با سوعا بحيي فرتم بالبلارك ولا سوعا بحيي حسن طوب با سوعا بحيي معناها جيد بجيد با كوين زوما قف قف با سوعا بحيي قف قف بو سوعا بحا واتشيران داد إيهو إسكود سوعا بحا لكن وحسن طوب كان شيئين نبا إساقا إسكود سوعا بحي إذن ما سوعا بحي لكن إساقو داد بدن بو سوعا ساري كوا هادا خدك كبحي إيه كوا تشوغا با كل يقود با إيه دادك عانك أهو لنبا بلسا مسلحة ما سوعا ساري ها عطوش با سوعا ساري وحمرا إيه هذا الكجلي كرا مجران إدكا ستقو تغانينا واوكتهي مسلحو وحلقو برتي عطوش عطوش اللي يقان با مسلحو قورسدي أروس كودي وقبر شليع وقورسدي هذا عبار ليري يدو أن وقورهين لأقون وعبار بالغا لوضوضي لوضوضي كدبنا ليلو إيو برقرام بلين هل كاسو ماركت برتاسو با قبر إيلا قبرتي وأي كسو عامح نينكي إنكيري يا نينكي أن إنكيرين با هذا أدوغ شلي برتي دادكي برتي مركي هوري إلا هذا قبر وقبر عانا ولو يقال لكن مركي أي سوء عن بحيسي لما أقونا عن ما هيني وحلو برطي حتى شيري انت هذا أقول قد بو انت هذا أقول قد بو حينو إيجينا قبرنا هان قلنين كانوا في أرصدا سبحان الله لبدا قبل دو أسكو لقين قار كساري سيدا عاد أركيسان وعلى بقف بمعنى إلهي أبورتيسا هل كان رقبضا بيلا بكي لكن جنسي جيرك انتي سي كالي جيرك انتي سي كالي واكهل لابتا واكهل علاشا واكهل لغها واكهل لبلغوت كليك وضا سعودان قعمها واكهل انتا مضحا بيوحي كيهين لابو إلهي قدر سيس وتشيغودا سيدا أركيسان دادو دووي ويناتي لكن نمبا وحو أبريري حد يكو إنو قورسدو مريكنكو وحي نينكا أقرين لن يرد مريكنكو وحي أقاتين إنو يهي هليي قرن بمعنى نين قبر قورسدي أما نين لبا قبلو تلمر قورسدي ما هاو حاس هاي كاليان هاي كاليان وحا أبريري لبا قبلو هل باي سويدين لمرك ندك اسكو دغين قار واسكو درين قار اسكو درين ما سؤال اهل لبا قبلود لبا مدح بي كلي تن او حقن اسغا سي جيدا حديد كلا تا كلا دغتا لغا تابتو تني وحي دريميسا دغتا لغا تابتي ان دغتيدا لا تابتي لكن تا كلا ما دريميسا ان دغتا لغا تابتي لبا يقيبسين مرك كونا وأصل الدريمان ودرينك وكهل كونا درينك وكلبو وميدان نكتي ده ديلا تابتو تكلمو ان قبل أن هذا ميل في عم بيسجد جيهين لكن ان واحد شري كوه هندي ها او إن عن هل كان علاشا فيراها إيه هل كان كجد جنيد أو هل متبال لغها إيه أذيك سنة يسي وسعون يسي تنكله إيه دوم بيقارته يستي إلا والله ذات سمي سهدي كله قعنت أنا ساق وها يستها مقرنس مركا قف حم بارسن باللوم ملين كذي ذات كأن أقول إن ذات بدن
oo saas waa jiraan caalamka mataano iyagoo saas ugu dhagan dhasha ilaahay abuurtiisa weeyana laakiin ninkan si kastaa haatee waxa loo qaatay in uu yahay haliyeen qaran haliyey qaran inuu yahay bay u qaateen dhalinyaradii Mareykanka joogtay ninkaasi marka labada gabdhood uu aroostay marka su'aasha commentiga aan rabaa inaad ku soo qortaan ma laba gabdhood buu aroosay mise mid buu aroosay su'aasha isweydiinta mudani waa taa laba gabdhood miyuu aroosay mise waa hal gabar wax walba waa ilaahay abuurtiisa abuur ilaahayna la yaab male intaas ayaan ku soo gabagabaynayaa waxaan idinkaga tegayaa salaamu allaahi calaykum waraxmatuhu wabarakaatu nabadgelyo nabaad diina iyo nooli kulanteed warsan iyo waadsan